السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا. على بالي باللي الوقت راه ضيق جدا للأولياء باش يعني ماشي الأولياء ولكن الأساتذة يعني داروا مجهودهم، وكاين بعض التلاميذ اللي ما يقدروش ما استوعبوش الوضعيات الإدماجية نتاع الفرنسية. أنا نتكلم بصفة عامة على كاع التلاميذ، واش راه يعني يقرأ لهم يوم الامتحان المصيري اللي هو يوم 2 جوان، واللي ان شاء الله يكون سهل باذن الله ما يكونش صعب. عندنا وضعيات ادماجيه غادي يا اما المشروع الاول ولا الثاني ولا الثالث الرابع، الحمد لله راهم قلعوهم خمسنا. كيفاش انا رايح ندير مع ولدي ولا بنتي هذه اللي ما تقدرش دير وضعيه ادماجيه؟ انا نعطيكم طريقه سهله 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 جدا. اولا لازم تعرفوا بلي عندنا البروجي 1 بروميير بروجي، المشروع الاول بروميير بروجي شافيه d'écrire وهنا entre parenthèses présenter bien sûr un animal sauvage، يعني حيوان متوحش. هذا البروميير بروجي هنا، هذا الاول. دوزيام بروجي شا عندكم ثاني قلعولكم اون سيكونس. دوزيام بروجي شا فيه raconter une visite au musée. نحكي على زيارة للمتحف. هذا دوزيام بروجي. تروازيام بروجي عندكم زوج. عندك لو ميتيي دو لافونير، راح تحكي دو لافونير، وعندك ديكرير ولا بريزونتي une catastrophe naturelle. دونك ولا نحسبهم شحال؟ 1 2 3 4. كاين 4 وضعيات اللي لازم ولدك ولا بنتك يكون يعرفهم. انا نعطيك طريقه سهله. في هذه الفتره اللي بقى اسبوع، حفظ ولا حفظي ولدك كل يوم وضعيه ادماجيه. رايحين نشوفوا وضعيه ادماجيه على الحيوان، ورايحين نكتب لك وضعيه ادماجيه على لا فيزيت او ميوزي، رايح نكتب لك وضعيه على لو ميتي دو لافونير، ورايح نعطيك وضعيه على اون كاتاستروف ناتوريل. غادي تقولوا لي ولو كان تبدل حاجه سهله. نبداو على بركه الله باول مثلا. غادي جو في ديكرير ان انيمال سوفاج، مثلا لو ليون. نتكلم على لو ليون. جو في دير لو ليون est un animal. تبعوا معايا مليح. سوفاج. تقدر تزيد ماميفير. صحيح، هذه اول لازم تحفظها. على بالكم لو ليون ولا هنا لو تيغر ولا لا جيراف ولا ليليفون دائما هاد الجمله راها تعاودها. دونك كيف دائما لي ميم. دونك لو ليون ايت ان انيمال سوفاج ماميفير. من بعد تقول il vit. انا نقول لكم حفظوا على لو ليون، حفظوا الوضعيه الجامه، عفوا الوضعيه الادماجيه على لو ليون. نعاودوا نكتبوها. دونك نقولوا لو ليون، احفظ ما بقالكش الوقت، est un animal sauvage mammifère. point. دير il يا اما habite يسكن ولا في يعيش. كيف habite ولا في c'est la même chose. dans la savane
Voilà. من بعد il a 4 pattes. توصفه 4 pattes, une jolie crinière et une longue queue. Il se nourrit. Il se nourrit de viande. هو من اللحميات. Deux points. C'est un carnivore. Point. Donc, قلنا ça y est, بقتنا la femelle ou sa femelle s'appelle la lionne. Point. Son petit est le lionceau. Le lionceau. كملنا الوضعية الإدماجية بالنسبة للبروجي 1. البروجي 1 راه فيه هنا زوج. هنا راني نوصف ونعطي يعني الحياة، نمط الحياة نتاع الحيوان اللي هو لو ليون. مثلا نهار الامتحان قال لكم لو تيغر، بدل لو ليون دير لو تيغر. قال لكم ليليفون دير ليليفون، ولا هنا حتى وانا درت لا سافان ولا دير لافو دير لافريك. بالنسبه لليليفون هنا بدل كرينيير، ما عندهاش ليليفون لا كرينيير، قلاحات صوالح. وهنا يسونوري دو فياند، هذا بالنسبه للحميات. بالنسبه كيما مثلا ليليفون سي ان فيجيتاريان. بالنسبه لا جيراف سي ان هيربيفور، الي هيربيفور. وتبدلوا هنا لا فيميل. انا نقول الا قال لكم، انا نظن شك، عندي شك كبير انه غادي يوضعوا لكم يعني وصف حيوان. الا قالوا لكم ديكري ولا بريزونت ان انيمال سوفاج، راك حافظها حطها كيما راها خلاص. هذا بالنسبه الاول. ثاني بروجي، دوزيام بروجي، عندنا زياره متحف. يعطوكم مثلا بروغرام، برنامج نتاع زياره. نتوما رايحين ابارتيغ من هذاك البرنامج تاع زياره اللي داير لكم العشرة قيساش تروح، قيساش تقلعوا من بالكار بالباص، وقيساش توصلوا للمتحف، وكي تدخلوا واش ديروا. دونك حنا نقولوا باغ اكزومبل لي زيليف entrent au musée. Point. Il visite toutes les salles. Point. Il trouve des tableaux. Xena, des tableaux, virgule, des vêtements. Des vêtements. شاركوا تاني في هذاك. Des vêtements, de la monnaie. De la monnaie. Des vêtements. Et de la poterie. تاني نلقوا أشياء من la poterie. Point. Il rencontre. يتلاقوا. Il rencontre le guide et le sculpteur. Sculpteur. Point. Le soir, virgule, il rentre très heureux. يعاود يقولوا très heureux. هذه هي raconter une visite au musée. Donc les élèves entrent au musée, ils visitent toutes les salles, ils trouvent des tableaux, des vêtements, de la monnaie et de la poterie. Ils rencontrent le guide et le sculpteur. Le soir, ils rentrent très heureux. Donc هذا بالنسبة للوضعيات الزوجة اللي لازم تحفظوها. حفظها. نروحوا للبروجي 3. بروجي 3 عندنا أول. alors هي اللي من مهنة المستقبل. شو تقولوا؟ alors quand
quand je serai grand ou la grande, quand je serai grand ou la grande كيف إلا كنت ابن ما تديش الأ ولا كنت ابن ديري grande. Je choisirai le métier de médecin, pour un complément de but pour soigner les blessés pendant une catastrophe naturelle. Point. Je travaillerai dans un hôpital. Et donc, je travaillerai dans un hôpital. J'utiliserai donc les verbes le futur simple. J'utiliserai un tablier et un stéthoscope. Quel métier noble. نديرو point d'exclamation. Donc, نتكلم على quand je serai grande, je choisirai le métier de médecin pour soigner les blessés pendant une catastrophe naturelle. على des catastrophes naturelles parce que باش تكون علاقة مع بعض. Je travaillerai dans un hôpital, j'utiliserai un tablier et un stéthoscope. Quel métier noble. هذا بالنسبة كاين آخر وضعية إدماجية لازم تحفظها اللي هي d'écrire ou la présenter une catastrophe naturelle. أنا راح نبريزونتيكم le tremblement de terre. Le tremblement de terre ou séisme, كيف séisme est une catastrophe naturelle due aux fortes لازم تقول علاش secousse aux fortes secousses du sol. Qu'est-ce qui se passe? Alors, les maisons bougent. Les maisons bougent. Point. Les vitres se brisent. Qu'est-ce qu'il faut faire? Je me cache sous une table solide. يعني هذوما les consignes إرشادات solide. Point. Je m'éloigne. Donne les verbes pronominaux. M'éloigne. Je m'éloigne des objets lourds. Point. Je coupe l'électricité. L'électricité et j'attends l'arrivée des pompiers. Voilà. Donc, هذا بالنسبة لآخر لازم تحفظه. Donc, le tremblement de terre ou séisme est une catastrophe naturelle due aux fortes secousses du sol. Les maisons bougent, les vitres se brisent,
Je me cache sous une table solide. Je m'éloigne des objets lourds. lourd S. Je coupe l'électricité et j'attends l'arrivée des pompiers. Donc حاولوا تحفظوهم. حفظوا قلت لكم إذا عندنا لحد الآن شو قلنا animal sauvage, visite au musée, raconter une visite au musée, le métier de l'avenir quand je serai grand ou là je serai grande, et présenter une catastrophe naturelle. Donc هادو هما الوضعيات اللي لازم تحفظوهم. واحدة منهم رايحة تطيح لكم في الاختبار الامتحان ان شاء الله، وكي تحفظوهم وتحطوهم تقولوا الحمد لله اللي على الاقل حفظت، باسكو الوقت راه ضيق جدا باش تفهموا وتروحوا تستوعبوا الدروس. خلاص ما بقاش الوقت بزاف. ديروا الوقت، كونساكروا الوقت شويه للرياضيات شويه للغه وشويه الفرنسيه، وربي يوفقكم ان شاء الله، ونكون انا من الاوائل اللي نبارك البنات ولادي ان شاء الله. ندير ان شاء الله حصه يعني فيديو اللي فيه ندير التهنئه بالاسماء نتاعكم ان شاء الله. غير رسلوا لي كاع اللي نجح يقول لي هاني نجحت والمعدل، وندير لكم ان شاء الله فيديو فيه كاع الاسماء اللي نجحوا. ربي يحفظكم والسلام عليكم.